آئون آهيان عبدالحميد کوسو ۽ مهراڻ پريس ڪلب تي هي ميهڙ تعلقي جا ڪجهه ڌريون آهن سياسي سماجي ڌريون آهن مختلف تنظيمن سان هنن جو واسطو آهي ۽ هي هتي پهتا آهن هنن جو اڳ ۾ به اسان هڪ دوستن جو احتجاج هتي هلائي چڪا آهيون هنن هي ڳوٺ آ ڪو ميهڙ جي ڀر ۾ رضا محمد رند اتي هر هفتي ڪڪڙن جي ميل ۽ يا دٻو جوا ٿئي ٿي ان متعلق هنن احتجاج ڪيو آهي هن سياسي سماجي ڌرين گڏجي ڪري وڌيڪ Muhammad Ayub Khoso P T I تعلقي ميهڙ جو صدر هتي موجود آهي ان سان اسان ڳالهه ٻولهه ڪنداسين ان کان پڇنداسين ته هنن جو ڇا مطالبو آهي جي. مهرباني ادا توهان دوستن صحافين جي اصل ۾ ادا اسان جو هتي اڄ گڏ ٿيڻ جو مقصد آهي ته هي دوست نوجوان سڀ هتي ڪٺي ڏٺاسين پڇيوسين بابا مسئلو آهي ڇا؟ هنن دوستن ٻڌايو آهي ته اسان جي ڳوٺ جي ڀرسان ڪڪڙن جي ميل هلي ٿي پئي، انهن ۾ لکن روپين جي جوا ٿئي ٿي پئي، اسان جا نوجوان ڇوڪرا جيڪو آهي سو گهرئون پئسا چوري ڪري انهن جوان ۾ پئسا هارائين ٿا پيا وڃي، ڏاڍو ڏک ٿيو. پاڻ پهريان به جيڪو آهي سو امن امان جي حوالي سان شهر ۾ اهڙي سماجي براين خلاف احتجاج ڪندا رهيا آهيون، جن ۾ شراب، آئس، ۽ جوا انهي جي لاء ۽ هتي جيڪي شهر ۾ ناانصافي ٿين ٿيون ان لاء پاڻ پتوڙيندا ۽ احتجاج ڪندا رهيا آهيون اڄ هنن دوستن کي ڏٺوسين اسان چيوسين ته بابا هي به هڪڙي قسم جي وڏي هڪڙي بيماري آهي هن بيماري جي جڙ به ختم ٿيڻ کپي اسان سعود احمد مگسي صاحب کي S S P Saud Ahmed Magsi صاحب کي گذارش ٿا ڪيون ۽ ميهڙ تعلقي جي انتظاميا کي به ايس پي صاحب، ڊي ايس پي صاحب ۽ ايس ايڇ او صاحب ميڙ کي گذارش ٿا ڪيون ته ان شيء جو نوٽيس وٺو، فحاش آڏ، ڪڪڙ جي ميل جي جوا لکين روپين جي ٿئي ٿي، ان کان هر پاڙي ۾ جوائن جا اڏا لڳا پيا آهن. توهان اها شيء ڪليئر ته ڪيو ته جيڪي ماڻهو جوائن ۾ پئسا هارائيندا اهي ماڻهو مسجد طرف ته ڪونه ويندا نه، اهي ماڻهو روڊ طرف ٿا اچن، اهي ماڻهو ڏوهه ٿا ڪن، چوريون ڦرون ٿا ڪن. انهن شين جو نوٽيس وٺي خدارا اها برائي انهن شين کي ختم ڪيو وڃي ڇو جو اها برائي هلندي ته شهر ۾ ڪرائم به ٿيندو ڏوهه به ٿيندا چوريون ڦرون به ٿينديون انهن شين کي ختم ڪيو وڃي توهان دوستن جي مهرباني. ٻيو دوست به آهي دوست توهان جو نالو ڇا آهي؟ منهنجو نالو تان حسين بابا. تنهنجو ڪهڙو مطالبو آهي؟ اسان جو مطالبو اهو جوا بند ٿئي لاء ڳوٺ ۾ ٿئي ٿو ماڻهو جوا ٿا کيڏن تون ڪهڙي ڳوٺ جو آهين؟ حاجي رضا احمد رند جي ڳوٺ جو. اڇا تون ساڳي ڳوٺ جو آهين. جي بابا. اڇا تنهنجو ڪهڙو مطالبو آهي؟ اسان جو مطالبو ته ڪڪڙن جي ميل بند ٿئي جوا بند ٿئي. فاس آڏا. بند ڪيو. ڪڪڙن جي.